Bismillahirrahmanirrahim. Welate. Neyse. Yek ji wê emelê leyse dike late ye. Neyse. Lakin fil hînî. Li amad hînê tên de emel dike. Hîn. Hîn û ewan û saet. Ê mana wê ewan heye û saet. Ha. Late ewan e. Wela yucme'u beyne cüz'eyha. Mesela. Nayê cem'kirin nabeyna her du cüz'ê late. Yani isim hebe xeber tune. Xeber tune be. Xeber hebe isim tune. Yek ji wan mehzûf e. Neyse. Wel galib hethul merfuî. Ama pir jî isim çi hesfî. Ha. Nehu wela tehîne menasî. Mêze va fita xeber heye hîne ismê wê Neyse. çi hesî. Yani wela tehînu hîne menasî. Zaman ne zamanê xilasiye mana ew e. Tamam. Yine qiraata da wela tehînu menasî hatiye. Yani vêya ne isim Neyse. هي قراءة خبر جوش حينا موجودا ولا تحين مناص حينا موجودا لا Neyse. الثالث مما يعمل عمل ليس لاته السائق عمل ليست جوانك عمل ليست كن لاته لاته Neyse. خبري الثالث هي Neyse. طبعا تركيبة حلناكي Nasıl kimse? كانت شيتكي وري مش برسيت ده ده مات بوي لا لاته خبري ثالثية تبي هذا اللفظ تمام Neyse. السائق عمل ليست ك لاته Neyse. لا تحت حرف حرف نابن أو نابن خبر نورمال دان أما بتويل هذا اللفظ باسم Neyse. وهي لا لا النافية لا نافية زيدت عليها التاء لتانيث اللفظ أو للمبالغة. خاطية زيادة كن سري تا شو تانيث لفظي يعني لفظي يعني كلمات جي قلت كلمات لفظي Neyse. تانيث لفظي ولا يعني كلمة وقت تجي قلت وما نسي أو المبالغة ياش تاج مبالغة نجبو أوي نجبو تانيث فهمت بقى؟ Neyse. وشرط إعمالها شرط عمل كرنا لاته أن يكون اسمها وخبرها لفظ الحين. ماذا يكون رفع اسمه وقت كم اسمه ما تخينا Neyse. خبري لفظ الحينية نوم دي لفظ الحيني Neyse. اسمه خبري بي خبر حتى صار اسمه قال اسمه خبري بي لفظ حيني بن. Neyse. لفظ حيني و إيواكوي إيواكوي قلنا حين أوان وصعد هالسنة. Tamam. فهمت كي؟ Neyse. والثاني يردوا أن يحذف أحد الجزئين. قال كان الجزء شو بحث فيه يا اسمه محذوف به يا خبري به. Neyse. والغالب أن يكون المحذوف اسمها. غالب إيه محذوف شبه İsmi. اسمه به. كقول تعالى فنادوا ولا تحين مناص. مثل ورا في قراءتي اسم شي حذفه ولا تحين حين مناص. Neyse. والتقدير والله أعلم. تقدير خدا طبي زانه فنادى بعضهم بعضا ونادى ينادي يا مش باب Neyse. مشاركته دي باب قاتل خالف مشاركته لما Neyse. دي فنادى بعضهم بعض غازي هفكرن فنادى يعني غازي هفكرن Neyse. نادى ينادي ناجا يناجي نادى ناديا نادو Neyse. ناجا ناجيا ناجو. فهمت كي؟ Neyse. إذا غازي هفكرن قلت أن ليس الحين حين فراري. قلت الوقت نا وقت غديه. Neyse. تمام أي فرار وهرب. ليس الحين حين مناص. جرى أديانش قلت جرى قلت أي ليس الحين حين مناص أي فرار وهرب. جرى ورد قلت Neyse. هذا شوية. أن ليس الحين حين فرار إيه دوموري. وقد يعزف ها خبره. مثل أعطى أي تنيجا أي هبة جرى فرار بويا جرى ويا مناصين به. Neyse. أي ليس الحين حين مناص أي فرار يا جماعة مناص شيء يعني زمان لا زمان رفي وهرب خرافي. Neyse. فهمت كي جا هم قلت يا فرار هم رابية تفسير فرار فرار كليش نجدا يعني شيء بين نسخة يعني شيء ورابي نسخة جرى أن ليس الحين حين مناصي يا Neyse. مناص شيء أي فرار وهرب خو أتنا قلت خد ديريكت تفسير أتنا قلت ليس الحين حين فراري أرث تفسير جابناك Neyse. وتفسير ها. وقد يحذف خبرها ويبقى اسمها. جانا خبر تشحس في اسم تبينه. Neyse. كقراءة بعض ولا تحين مناص بالرفع يعني ولا تحين مناص حينا موجودا له. Neyse. تمام يعني مش آه. خبر تشحس أفقد يا. Neyse. الثاني إيه دواج نواسخة دي ما قلنا ناسخين تدو خبري سي قسم. Neyse. يك جي أفعال مدوا أو أفعال ناقصانة. Neyse. كانوا وجا إيه حتى حبكن سروان أو ما لا ما ولا لا توانا حبكن سر ليسبو Neyse. عملي وانت كده لو ما نافضة بحث كده. Neyse. إيه يعني هو أفعال ناقصة يعني إيه دوا إنه أن ظانت حروف مش بالفعل يعني حروف مشابهه بالفعل. بالفعل. هذا حرفي هاتنا هات يعني هاتنا وكنت تشبيه كده بفعلي. Neyse. Ja metnê hema gotiye ê du inne enne li tewkîdî ji xwe navê wan hurfê mişel ew ew dawiya her halde bêje wan bên hurfê mişel metnê de demek bêje. Fehmtî? Mesela inne û enne ji bo tekîdê ne. Welakin el îstidrak lakin ji bo îstidrakê ye. Îstidrak def'a wehmekî ku çê dibe ji îbarê derbasbûyî. Ref' wehmîn yenşe'u an îbaretîn sabiqetî. Mesela tu dibêjî tu dibê Zeydun cewadun. Zeyd camêr e. Ê camêr galib ew hûn tê bîra te çi yani ê camêr eynî zamanda ew e jî cesûr e jî tu dibê lakinnehu ceban. Vê ama ew e. Bêje yani tirsonek. Fehmdikî? Yani tiştekî ku ji îbarê berê tê weh bîra meriva tu ya rat dikî. Def'a wehmekî ku çê biye ji îbarekî derbas bibe. İstirak ew e. Ve kene li teşbîhî kene ji bo teşbîhê tê benzetme. Tu benzemişê wî dişbînî hinkiya. Tamam. Ew yê zennî ya ji bo zennê tê. Zen. Ve leyte li temennî leyte ji bo temenniyê tê. Temennî taleba tiştê ya ku ne mumkun e ya jî pir zor e. Temennî ew e. Mesela dibê yekî tişkî û tune bije leyte lî qîntaren mîn deheb. Xwezika ji min re mesele za çiqas ton zêr hebûna. Ev ya mesele ew e yanî ne muhal be jî pir zor e. Mesela ê ku ca muhal mesele yek bê bêjî wek ê yaşî gotiye leyte şebabe yeûdû yewmen. Xwezika gencatî rokî vegeriya. Ne mumkun e. Ne were. Ve leale li terecî. Leale ji bo terecî ye. Terecî îca ew e. Daha ku umîda meriva hebe. Daha umîda meriva hebe. Ewil îşfaq ya ji bo şefaqetê. Ber tiştî yek meseleyek nexweş e tu dibê leale zeyden halî kin. Wala zeyde bimre. Belkî. Ew te'ellî ya ji bo te'ellî. Mesela îzheba ila firavne innehu taga leallehu yetezekkeru yaxşa. Ji Hezretî Mûsa û Harûn re gotiye Rebbê Alemê her ma Firavun ew taxî bî hedê xwe derbas kiriye ji bo ku hinke gotiye te'lîl e. Ji bo ku tezekkurê bike yani bîne bîra xwe emrê xwe da û ya jî xwe da bitirse. Fehmdikî? Feyansîbne el mübtede vana nasba mübtedayê dikin halkûnî wî jî îsmen lehune dikin îsim ji xwe re. Ve yerfe'ne el xebere refa xeberê dikin xeberen lehune dikin xeber ji xwe re. Ev çû. الثاني من نواسخ المبتدأ والخبر ê di duwa ji newasxê mübteda û xeberê ما ينصب الاسم ويرفع الخبر ê ku ref'a ismê nasba ismê dike refa xeber tef tam tersa ef'alê naqîsê. وهو ستة أحرف vana jî şeş herf in. إن وأن بتز بيش وان هالشاشة إن وأن ومعناهم التوكيد معناهم تأكيد. تقول زيد قائما زيد قائما ثم تدخل إن لتأكيد الخبر وتقرير بشرط إن داخل كيف تأكيد الخبر وتقرير فتقول إن زيدا قائم. نوري تأكيد زيد قائم مش خود جملة إيش تأكيد هي. تقول إن يعني تها زيد يعني كسين زيد وقت بيجي كسين زيد. تمام. وكذلك أن النجورة إلا أنها لابد أن يسبقها كلام. قالش إيه أن كلام كده در باص وش عين وكا إنج متأكدة بس بس رفع خبري وما قالت تشكي بريد سري كلامي ده ناي. قالت تشتكي بريد در باص مثلا كقولك عجبني بلغني. نوري. وكفانا ونحو ذلك وبزري فانا. تمام. يعني تبيجي مثلا بلغني أن زيدا قائم. بلغني أن زيدا. شبوك تهيدا ما زيدا فعل بلغني وجه. نوري. يعجبني. بنزري وانت شيء فلكي لي در باص ولكن يجوان لكن ومعناها الاستدراك. معناه استدراك. Peki istidrak çiye؟ وهو تعقيب الكلام ميزت. دو خبردانا خديني برفع ما يوهم ثبوته أو نفيه. برفع تشكي أو خبردانا ته دده وهم كرن ثبوته وياجي تنبونا يحبونا تنبونا ته وهم كرن الجم تجي بس أو دده وهم كرن كو هي جم تونه راتي راتكي. يا دده وهم كرن كو تونه halbuki هي راتي إثبات. فهمت كي؟ يقال زيد عالم مثلا جمتة تيغوتن زيد عالمة فيهم ذلك أنه غالب عالم شنو صالح غالب. توهم كرن صالحة حال زانينا صالحة فتقول لكنه فاسق. بي عالمة ما فاسقة. عالمة ما فاسقة. التعقيب أفهم إذا تاخذ زمن تفيج بو راكي تودو ياتي واطي. بلكنه فاسق. وتقول ما زيد شجاعا. مثلا تبي زيد شجاعة في يعني نجسوره. مدارك أن ليس بكريم. إيه غالب إن جسون جامير جي فتقول لكنه كريم. نوري. أرسي. مثل جتوي نفي رات كيسكب إثبات بلا جاميره. أرسي. وكان لتشبيه كقولك كأن زيدا أسد. سانكي زيد شيره. ها؟ يعني زيد وكا شيره. أو الظن كقولك كأن زيدا كاذب. ها؟ يعني أظن كم زيد دروات بمعنى معنى ظنيت داي. وليت لتمني ترمي نشية والطلب ما لا طمع فيه. طلبت شكي كنا ممكنة. ميتاتنا كقول الشيخ مثلا اختيار بيجا ألا ليت الشباب يعود يوما فأخبره بما فعل المشيب. خزيكا جنجاتي روكي فجريانا مجال بوطن تشيكو اختياري كريه سريمن. يعني خويا طابنا ما يوز أبو ما نوري. خلاصة طابي فناكره. تجبو مثال الطلبة ما لا طمع فيه. أو ما في حسن ياج تمني ما قد تشتن. يا طلبة ما لا طمع فيه تشيكو ميتاتنا تتخازي. ياجي تشيكو زور پر زور شيء به. كقول معدم الآيس وكاي تشكي يتند بلي تليق انطارا من ذهب. بس كاج مرا وقت ترينكي أو هبونا. زير هبو. يا مسألة ديا شبوناوي أو ننه. نوري. يعني دباكو أو با أما يعني تزوري. نوري. انت تربوني ذات تسمع وبيجب تونا. ولعل لترجي لعل ترجية ترجي شيء وطلب المحبوب المستقبل بحصول شيء كوا تحس كرن ونزجة شيء مدة تدعي كقولك لعل الله يرحمني مدة هي تحسيتك إن شاء الله أم شنو أيضا إن شاء الله خذ رحمة لك أو جبيه هذه هي خذ رحمة لك يعني وقت إن شاء الله أم بوي معنى اسمك إن شاء الله خذ رحمة لك يعني مدة مرفاي أو للإشفاقي يجب إشفاقي إشفاق شو توقع المكروه. بكلانتيا تشتكي جا نخوش. كقولك لعل زيد هالك. تميزت كي زيد نخوش تبي والله زيد بمره. والله زيد بمره. نوري. يعني أفيا طابت ذات كذي. أو لتعجل متعليتك قولي تعالى فقول له قولا لينا. فرعون رأى قلتناكي أو بيجن. نرم بيجن لعله يتذكر. جبوك أو بستنا عبرته بستنا وعصي بستنا أي لكي يتذكر. نص على ذلك الأخفش. أخفش فيها حمد كسر تعليل. فهم كير؟ يعني هرني يا مبسك. جا مجو أف حروف مش بالفعل. تاخد ده بالمتني فرا. مجو يرفعنا ينصبنا الاسم ينصبنا الاسم اسما لهن ويرفعنا خبر خبرا لهن. لو نقول نصب اسمه كنت اسم أخرى نصب خبر كنت خبر أخرى. كين يا چه شرطي؟ إن لم تقترن بهن ما الحرفية. أجر بوان نزل قماي حرفية. بوان بزرقة وش عمل؟ لا. نحو إنما الله إله واحد. ميزة إنما بفهاتي أصل عمل لك الله امتدى إله خبري واحد نصفة إله. إلا ليت فيجوز الأمر أنجخ ليت نوريه. ليت ما براورجي جاز عمل بك جاز عمل لك. چونكي دبيجن ليت أنا وقت كو أري چونكي وانا كل ما بواناتي داخل سجوني فعلي وانا جانت إنما يوحى إليه مثلا. نوري. أما ليت وقت ما بيتي خاص بونا سر اسمه جناقته. إذا خاصي بجملة اسمية. شو قاسي وتعمل بك. جاز عمل بك. إنما تنصب هذه الأدوات الأسماء. أنجح مص مثل أف مثل إن رماهاتيا. زي عمل لك إياه. عمل كده ضغط فعليا تكون. يعني مثلا في ما قالت فيها فين كي مسألة. أنت بيجي نحرف شنو ماي كافيه عملية بطال كده تنصب فعل هذه فعلوية الأدوات صفتي هذه يا بدله الأسماء مفعول تنصبوية وترفع تنصبوية أو جي ضمير الجبال هذه الأدواتية الأخبار مفعولية. أنجح وان أداتا اسم منصوب وخبر مرفوع كان بشرط أن لا تقترن بهن بل حرفية بشرط يكون نزل قبوانفا ما حرفية. فإن اقترنت بهن أجر بزرق بما يكفي جرج ما عملوا بطل كيا بطل عملوهن عملوها بطلت به. وقتك بطل بو وسح دخولهن على الجملة الفعلية. أنا رمضان أنا خاص بجملة اسمينة. معطيك عملي بطل جان ضغط الجملة الفعلية بمزق الله تعالى قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد. أنجا خاطرتي وحكين بانوك إلهي و تك إله يك إله ربي ويك. مثل وزرادا إن ما براهاتية مثل عملي بطل كل ما دخل يوحى بيحسن خفيلة. إنما إلهكم إله أو ما براهاتية عملي بطل بيا ما دخل جملة اسمية. شادا مثل إنما يوحى. يعني مثال سرورة. وقال تعالى كأنما يساقون İlel mevti. Sanki tê arjotun bal mirinê. Bize kendine ma per hati amele ki daxse cümle fiili bir artık. Erisi. Daxse cümle ismi bir amel nake ama daxse cümle fiili bize be. Erisi. وقال الشاعر وشاعر قوتيه فوالله ما فارقتكم قاليا لكم ولكن ما يقضى فسوف يكون. Ez بخداكم مدف جوا برند اجوا نقد كام جبو كزوا عاجز بو. Erisi. حال كلهم كجوا عاجز بو ليش بو عاجز بو ليش وقت كام يعني. Erisi. ولكن ما يقضى ancak çek bir kaza kırış taraf خدا da فسوف يكون إلا انتبه. يعني قدر ما هو بمشبقة. Erisi. إذا ما قلت ولكن ما يقضى. يعني أو مثال كديه كوي ما بخلاكنا هاتي وعملنا كديه تقصد جملة فعلية بيه. Erisi. Halbuki مثال yani şey. Edda may موصولة لو zaten peyvaya zaten. Ne Erisi. may kafe. ولكن الذي يقضى فسوف Erisi. يكون. Zaten ismi lakineye zaten موصولة may موصولة موصولة zaten مبنية ابجي مبنية محل منصوب اسمه lakineye يقضى جملوي يعني نابع فعله هو راجبال مايا جملة سليماية فسوف يكون نوري جملة Erisi. خبري لكنه. فهمت كي؟ Erisi. Dolayısıyla misal yanlış. Erisi. ولكنما أسعى لمجد مؤثر وقد يدرك المجد المؤثر أمثالي. Mesela cami vana bu misal edin. ولكنما أسعى. Erisi. Tamam. Tamam. أو misal ne misal ما يكفي yanlış yanlış. Tamam. من قال شيء يجي بجرات. الظاهر من أن ما في موصولا اسميا باش عبوتيه. أي ولكن الذي يقضى ويحتمل على بعد أن تكون موصولا حرفيا وكل مصدر المسبوق معنى اسم المفعول ويحتمل كل ما كافة وأنه حذف الموصول أي ولكن ما الذي يقضى ليس بشيء فتذكر يعني مثال يعني شاطي داي كني يبي. Erisi. وقال آخر شعرك نيجوتيه أعد نظرا يا عبد قيس لعلما أضاءت لك النار الحمار المقيدة. أعد نظرا نسام يا عبد قيس شكلت Erisi. بيجي لعل ما هي أضاءت لك النار اشترى روني بك آجر الحمار المقيدة أو كري قيد كري. تمام. Erisi. إذا فايف ذا قوتيه لعل ما فايف لعل ما هاتي عمل لك ودخل جملة فعلي بي. Erisi. ويستثنى منها ليت أما ليت فانا تفقط هند. Erisi. فإنها تكون باقية على مع ما تبلي ماجي باقي منه على اختصاصه بالجملة السيئة مثلا كفانا تخص جملة فعلينا بوقت ماتي. Erisi. فلا يقال ليت ما قام زين بسبب ورينا استعمال كده. Erisi. فلذلك جبو في قاسي أبقوا عملها عملي وي هشتنا. Erisi. فهمت بقى؟ Erisi. إيه وإجاز فعل إهمال أما إهمال إجاز زيرانة حمل الأخوات جبو حملة سلا أخواتي جبو إيه حوالي تف أو بنا عمله ومطالبة وتنا أوش جائزة بطالبة أما Tamam. جبو أو خاصة في إسماد منه وتنا أو جائزة عمل شب Tamam. أساس كنيوي عربة إيه جان عمله جان عمله Tamam. يعني راسي وقد روى وإذن كم بيجي مناسبته وقد روي بالوجهين هدو جهاتنا هاتي رواية بهدو وجهها قول الشاعر يعني بعملي ولا بعملي قالت ألا ليتما هذا الحمام لنا إلى حمامتنا أو نصفه فقدي. قالت قوم ألا ليتما خزيك هذا الحمام لنا أف كبوك آمبونا إلى Erisi. حمامتنا بكتا ناف كبوك ما تفو كبوك ما بونا أو نصفه يعني ونصفه قلت أو معنى واوية Erisi. ونيفي فقدي بس فهمت بقى؟ Erisi. دبي أو يعني أو بوها رواية في شعري ليت الحمام لي إلى حمامتي أو نصفه قد يتم الحمام مية. Erisi. ليت الحمام لي فزبي كبوكي أمبونا إلى حمامتي بكتنا كبوكي ما ونصفه قدية ونسويج بسبو تم الحمام لي مية كبوكي مبونا سن يعني بيف Erisi. شعبي فرتوش ورفتي كبوك دشن وان ميزات دبي قصديكا وانا إيما بونا تبي إيما بونا ونيفي وانجي تبدا بونا سن Erisi. جا چند حبونه كبوكي Şahsı. وان كبوكا چند حبونه وان كبوكا Evet. نيفي وان و تبو آمه بونا سن Divan. وان كبوكا نيفي وان و تبو آمن يكامن بونا سن يعني چند حبونه وان 90, كبوكا 99. و 99 و نيفي 99 و سدي در باز كر وان كبوكا و نيفي وان گرفت 99 چند حب گره چند حب. Matematik zayıf akhi. Nasıl? İyi. Yani matematik ama ben şey ya. 66. Evet. 66'nın yarısı 33. 33. Yani nive şesu şeşa siu se. Siu se ket ser şesu şeşa ve notu ne? Neresi? Bu yekişi bu se. Demek ki kavoka şesu şeş bu. Neresi? خلاصة في شهادة في شهادة دنيا دومو فيها. مثل ليت هذا الحمام مثل روايتك كنت ليت هذا الحمام أنا مثل ليتك هذا عملي بطل بلي نابيا. Neresi? بلي نابا أنا عمل بكم هذا في اسمي عمل لك هذا في مبتدا. Neresi? مرفوع به يجبوك مبنية بلي نابا لو ما قلت برفع الحمام ونصبه شو سي حمام صفته هذا يا. Neresi? إيه هذا مرفوع به دم حمام مرفوع معناه هذا مرفوع دمك عمل لك كده. Neresi? وقتك حمام منصوب دمك هذا منصوب دمك عمل كده. Neresi? هر دوش هاتنه. وقولي ما الحرفية مجو إن لم تقترن بهن ما الحرفية وقال ما حرفي بام وانا زرقه. Neresi? احتراز عن الاسمية ما اسمي بدر خدمك ما اسمي وقت بارا وابزلق عملي بطال نابه. نعم. فإنها لا تبطل عملها يا لا تبطل عملها وعملها بطال ناكن. نعم. وذلك كقوله تعالى إنما صنعوا كيد ساحري إن الذي صنعوه كيد ساحري. ها؟ Neresi? يعني وقت يكون بيج ماي موصولية معنى الذي عاد محذوفة أساس جورا ماي موصولة بيفا ناياس كرن ها تي ماي Neresi? موصولة أيري تياس كرن إيه كتابة القرآن هي كي جانوار مخالفة كتابة بشاب كتابة بشاب دركتية Neresi? مخالفة وان فهذا هنا çünkü ve şahı var rune nişti bu pişra ew kirine pişra var ew kirine peşta birine mesela yazıyı Kur'an çoğu hatiye var ihtiyas kir. Tamam. Tamam. Yani illa الذي وقت بيج ما اوه بيج ما موصولة اسمية انما صنعوه وقت ما بيج ما مصدرية بسبب موصولة حرفية بتشاقي ان Neresi? صنعه كي تساعد مش اجابة ضمير هناك. فهمت Neresi? كيف؟ إذا فما هنا اسم بمعنى الذي هو في موضع نصب بإنه قلت ما كده اسم موصول معنى الذي منصوب بإناية يعني اسم إناية وصنعه صلة صنعه صلية والعائد محذوف عاد محذوفة وكيد الساحر الخبر كيد الساحر خبر إن الذي صنعوه كيد الساحر. فهمت Neresi? كيف؟ Neresi? والمعنى إن الذي صنعوه كيد الساحر أو تشوف كنا حيلة سحرانة. Neresi? تمام. Tamam. بسكن Neresi? كإن المكسورة مخففة يعني بيجي تشوى أنا بحرف وانا نون وانا هنا جانا مخففة مثلا إن بإن الند Neresi? بأن جوقت عمل كوشة عملت كن يا ناكن جوقت كليتا بماي جانا عملت كن جاك عمل ناكن نبي قول ليتش قول نتيتك مخففة تشوى إني مكسور وقت مخففة بكي أو جي جاز عمل كن جاز عمل لك أو Tamam. بالم لو ما بالم مش فيها وصل على قال ليتا بس ماي وانا أرتك Neresi? بس تخفيف هو. Tamam. بوكو هر دو جي او جي ليتا وقت ما يدبو عمل كدبو عمل لك وانا جي مثلا انجي وقت بقوي بدبو عمل كدبو عمل لك وقت مخففه لو ما بغلا مشي وليك. Neresi? Tamam. واخر دعوانا الحمد لله رب العالمين.